मस्तानी घोड़े नुकुल गई जी, मस्तानी घोड़ी आगे मलका घोड़ी पीछे जी। मस्तानी घोड़ी आगे भी जी, मलका घोड़ी पीछे वे स्टार्ट। फुटवेयर ना लाओ ना तो जल्दी आ जल्दी। मस्तानी घोड़ी आगे है जी, मलका घोड़ी पीछे मस्तानी घोड़ी आगे हुई जी, मलका घोड़ी काफी पीछे रह गई फिलहाल। दस लग पूछ घोड़ी गलती कर घोड़िया की भी चीज़।
ملکہ پیچھے ہوئے گھوڑیا کی مانی پی جی ملکا گھوڑی کافی پچھلے گئی جی نالا مستانی بالکل ٹکیاں پہنچائی جی ملکا گھوڑی پیچھے پیچھے رہ گئی بہت ساری جی مستانی گھوڑی جیت گئی جی ملکا گھوڑی شروع تو پیچھے رہ گئی غلطی نہ مچا تھا
مستانی گھوڑی نکل گئی شروع تو مستانی گھوڑی جتکی جی ملکہ گھوڑی پیچھے آنی پی ہے جو نشان شروع تو سٹارٹنگ ملکہ گھوڑی غلطی کی تھی ہے جس وجہ تو کافی پیچھے رہ گئی ہے مستانی گھوڑی جتکی جی رہ بتا رہے سے 5 کلومیٹر نیکسٹ ٹائم انشاءاللہ جی ملکہ گھوڑی 8 لاکھ ہو گئی نے ایڈے واسو آ گئی جی ملکہ گھوڑی 8 لاکھ ہو گئی جی بند کر دو چلو جی بند کرنے ہیں جی ملکہ کوڑی رہ گئی جی 8 لاکھ ہو گئی